نومبر اردو ءِ مزن نامیں نمیرانیں شاعر جان ایلیا ءِ ترانگ ءَ گیجیت کہ 8 نومبر 2002 ءَ جان ایلیا ءَ کوڑئیں امروز یلہ داتگ۔ جان ایلیا ءِ زند ءِ بابت ءَ دلگوش کنیں حسن علی حسنی ءِ رپورٹ ءَ۔ عجب تھا اس کی دلداری کا انداز، وہ برسوں بعد جب مجھ سے ملا ہے، بھلا میں پوچھتا اس سے تو کیسے، بھلا میں پوچھتا اس سے تو کیسے، متاع جاں تمہارا نام کیا ہے؟ جان ایلیا برصغیر ءِ جتائیں درشانداب ءِ واہندیں شاعر، فلسفی ءُ عالمے بوتگ۔ آئی ءِ شاعری نوک ءُ جتائیں رنگ ءُ داب ءِ سبب ءَ باز پسند کنگ ءُ وانگ بیت۔ جان نامداریں صحافی رئیس امروی ءُ فلسفی سید محمد تقی ءِ برات ءُ نامی ئیں کالم نویس زاہدہ حنا ءِ لوگ واجہ بوتگ۔ جان ایلیا 14 دسمبر 1937 ءَ امروہ، اتر پردیش ءَ علامہ شفیق حسن ایلیا ءِ لوگ ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت جوانیں نجومی ءُ شاعرے بوتگ۔ جان ایلیا ءَ عربی، انگلش، فارسی، سنسکرت ءُ عبرانی زبان زانتگ۔ فلسفہ، منطق، اسلامی تاریخ، اسلامی صوفی روایات، اسلامی سائنس، مغربی لبزانک ءُ کربلا ویل ءِ بابت ءَ جان ءِ علم انسائیکلوپیڈیا ءِ وڑا پراہ ءُ شاہگان بوتگ۔ اے علم آئی ءِ شاعری تہا ہم گندگ بیت۔ مجھ کو خواہش ہی ڈھونڈنے کی نہ تھی، مجھ میں کھویا رہا خدا میرا، جز گماں اور تھا ہی کیا میرا، فقط ایک میرا نام تھا میرا۔ جان ایلیا لبزانکی تاک انشا ءِ ایڈیٹر بوتگ۔ ہمے زمانگ ءَ زاہدہ حنا ءَ گوں دچار کپتگ ءُ رندا دوئیناں سیر کتگ۔ جان ءَ چہ زاہدہ حنا ءَ دو جنک ءُ یک بچکے بوتگ۔ نیا ایک رشتہ پیدا کیوں کریں ہم، بچھڑنا ہے تو جھگڑا کیوں کریں ہم؟ جو یہاں سے کہیں نہ جاتا تھا، وہ یہاں سے چلا گیا ہے کہیں۔ جان 8 نومبر 2002 ءَ بیران بوتگ۔ آئی ءِ شعری دپترانی تہا شاید، یعنی، گمان، لیکن، گویا ہوار انت۔ ایک حویلی تھی دل محلے میں، اب وہ ویران ہو گئی ہے۔